هاڻي ڳالهه ٻڌايان ٿو انسان آ نه هاڻي ڏسو ته گرمي ڪيڏي آ پاڻ ٻڌا ها هاڻي ڪراچي ۾ به ايڏي گرمي آ ته اسان جي ڳوٺن ۾ ڪيڏي گرمي هوندي هاڻي الله رحم ڪري مان چوان ٿو ته اهي ماڻهو نماز پڙهن الله کي ياد سڪون ڪن سان هتي رهيا پيا آهيون ڪراچي ۾ بس وڌيڪ ڊسٽربنس پيدا نه ڪجانء سمجهين ٿو نه اچ وڃ سڪون سان رهيا پيا آهيون اي سي هڪڙو هڪڙو وري الائي ڪير. هلو ڀاء اسلام عليڪم. هلو سائين ڇا حال آ خوش آهيو. خير لڳو پيو آ ڪير ڀاء. سائين اي مان سائين ڳوٺان پيو اچان شيرو تان کي مان چيو هو نه ته مان ايندس گرمين وارا ٻه ٽي ڏينهن رهندس اچي تان وٽ. ها سائين مان اي آيو آهيان تان واري فليٽ جي ٻاهرون بيٺو آهيان. هي نمبر ڪنهن جو ٿي ويو هو ته مونکي نمبر تنهنجو سيو آ هي وري نئون نمبر آ. اهو ته سائين تان اهو نمبر بلاڪ ڪري ڇڏيو هو نه هي سائين ٻيو نمبر آ هي سائين مان اچان ٿو دروازي کوليو. يار يار هي مهمان ڇا ٿيو؟ هي شيرو ناهي ها ها شيردل ها مان تو ڏي آيو ان مان به خدا ڪو مهمان جنهن مهل ڏس پڇ ڪران نئين نمبر تان فون ڪئي اٿئي هن جو پراڻو نمبر مونکي سيو ٿيل آ هاڻي مان هن کي خبر آ متان هي نه کڻي ٻئي جي نمبر تان ڪال ڪئي. تون ٻڌائين پيو بلاڪ ڪري ڇڏيو آ ان کي مان. بلاڪ ڪيو آ پر هي ڇو ٿو اچي خبر. ڳالهه ٻڌ ايندو ئي گند ڪندو. ڪندو سائين پاڻ ٽل ڪر قرآن کي هڪڙو سوچڻ ڏي سوچڻ ڏي. من اهڙو ڪو طريقو ٻڌاء جيئن هي ڀڄي وڃي ڪا صلاح ڏي بس. صلاح ڏيان ٿو ڪن ڏي ڪن ڏي ڪن ڏي هيڏي هيڏي هيڏي. آهستي ها. صحيح آ صحيح ڳالهه وڻي. ابا هلي آ هلي آ دروازو کليل آ شير. سائين السلام عليڪم ڇا حال آ خوش آهيو. فليٽ وٺڻ آيو آ ڇا ڪرڻ آيو آ هتي. ٻه ٽي ڏينهن سائين رهندا هئاسين گهر. هي ٻه ٽي ڏينهن هي ٻه ٽي ڏينهن هيڏي پهچ هي پٺي ڏي لعنتي رهي ٻه ٽي ڏينهن. هي ٽرين جي بوگي کڻي آيو آ ڇا هن ۾. ڇڏيس. سائين سامان. ڀاء ڀتو نه هڻندو ڪر هڪڙو منٽ اسان ڳالهايون پيا تون فون ڪئي آ اچ اوچتي اچي ويو آهيان هاڻي ڳالهه ٻڌ امتياز منهنجي واچ به گم ٿي وئي آ هن فليٽ تان منهنجو چارجر به گم ٿي ويو آ ۽ ان کان پوء هڪڙي ننڍڙي موبائل آ اها به گم ٿي وئي آ مان ڪنهن کي چور وٺان جيڪو ڏس ته مهمان هتي اچي ٿو ڇا مان مهمانن جو ٺيڪو ڪيو آ ڇا توهان کي شرم ڪنهن کي اچي ٿو نه ٿو اچي بغير ٻڌائڻ جي توهان اچو ٿا. بس مون کي ٻه ڏينهن ٿيا آهن مان آيو آهيان مان چارجر تنهنجو نه. تون نه کنيو آهي مان تنهنجي لاء نه ٿو چوان تون ته معنيٰ ڇو منهنجو معنيٰ هڪڙو ماڻهو مهمان کي راهيان به سهي ۽ چارجر به کڻن منهنجي راڊو واچ گم ٿي وئي آهي موبائل گم ٿي وئي آهي توهان کي شرم ئي ناهي مان ڪنهن کي چور وٺان هاڻي هي جو آيو آهي سڀاڻي منهنجي ڪا شيء چوري ٿي وڃي ته مان پوء ڪنهن تي الزام مان هڻان؟ ڇو کڻندم، مان ته هاڻي تون آيو چيو آهيان. ته آهي، مان توکي نه ٿو چوان. منهنجي هتي مهمان تو وانگر ئي ٻه ٽي ڄڻا ٻيا آيا آهن. چوري ٿي وئي آهي. هاڻي مان ڇا ڪيان؟ ڪنهن مهل هيڊ فون ٿا کڻي وڃن، ڪنهن مهل اڳي دفعي استري جو سوئچ پيو آهي، ٽيسٽر آهي، اهو ٽيسٽر کڻي ويا آهن. راڊو واچ ملي؟ اها جو چئين نه ملي نه بابا. ڪاٿي ملي آ ڪا شيء ئي نه ملي آ وري مٿان مهمانن جو جڏهن توکي مان نمبر ۾ بلاڪ ڪيو آ ته وري تون ٻئي نمبر تان تون مون ڏي ڪال ڇو ڪئي آ. مان ته سائين نه مان ته هاڻي آيو آهيان نه اڙي ته هاڻي آيو آ ته تنهنجي نرڙ تي ته ناهي لکيل نه ته تون سڀاڻي مان سمهي پيو آهيان رات جو قميص لاهي سمهندو آهيان هي پئسا پيا آهن منهنجا جو هي پئسا ڪوئي ڪڍي وڃي ڪاڏي ويا هي جو پئسا پيا آهن هي جو منهنجو ڪوئي کڻي خدا سان مان ڳڻندو به نه آهيان کيسي ۾ پيا هوندا آهن ان مان هزار يا پنج سئو يا کڻي وڃي. مان سائين ڇو کڻندس پئسا مون کي پنهنجا پئسا آهن. غلط نه غلط آ اهو توهان غلط ٿا ڪيو توهان مون معنيٰ يار مون کي توائي ٿي اچي. هڪ منٽ هن کي ويهار بحث ٿو ڪريس مان چارجر ڳولي وٺان تون ويهه ته هيڏانهن ويهه. ويهه پاڻي پياريو يار چانهه پاڻي پياريو ڳوٺ هي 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 حالت آ. هيڏي وڃ نه تون پٽ هيڏي آ نه گهر ايڏي ڪاڏي ٿو وڃي پيو. هي حالت آ. سائين مان خدا جو قسم آ مان ڇو چوري ڪندس مان هاڻي آيو آهيان. بابا چوري جي ڳالهه ناهي بابا مان هاڻي ٻيا به ته دوست ائين ئي آيا آهن اهي به انهن جو پهريون ڏينهن هيو هاڻي مان انهن کي چيم جڏهن منهنجي شيء غائب ٿي تڏهن مان رڙيون ڪيان ٿو نه هي تون ڇا کڻي آيو آهين هي منهنجي لاء ته آزا هي دلين تي مڱ ٿا ڏليندا وتو منهنجي مٿان. هي ٻه ٽي ڏينهن رهندم ڪپڙا کڻي آيو هي آهيان. ٻه ٽي ڏينهن نه هي ڳالهه ٻڌي لائجانء ئي نه ٿيلهو هي ته ٻڌو پيو هجئي بس هي توکي سزا وا هي طريقو آ شاپر ۾ هڪڙو جوڙو کڻي اچبو آ يا ٻه کڻي اچبا آ خدا جي ڪا سڻائي ٿئي هي ڏسان ٿو نه هي پويون تون کڻي آيو آ لوڊ هي ڪپڙا آهن نه هتي ماڻهو رهندو ته پائيندو نه گدلو ٿي رهي يا ماڻهو گهر گدلو ٿي رهي ايڏو منهنجي لاء آزار ڪيو اٿو جيڪي شيء ڏس ته سڀاڻي ڪا وري شيء گم ٿئي اڳي ته گهڙيال مان سيل ڪڍي ويا آهن. جيڪي به هڪڙو مهمان رهيو پيو آ، اوچتي اچي ڪري اي سي هلائي. مان هن کي چيم ته تون اي سي هلاء. اي سي لڳل آهي؟ ها، نه اي سي خراب ٿي وئي آ، هلو اٿو. ڪاڏي؟ مان مان بند ٿو ڪيان ته مان کي مون ڏي نه اچو. مان ڳوٺ مان آيو آهيان. بابا مان ڌوڙ وجهان پنهنجي منهن ۾ تون آيو آهين ته ڳوٺ مان ڇا ڪيان مان تالو ٿو ڏيان همراهه جو قضيو ٿي پيو هوڏي ٿو وڃان. اڙي مان ڳوٺ مان آيو آهيان هاڻي ڪاڏي وڃان بابا ڳوٺ آيو آهين ته ٻئي ڪاڏي وڃ نه پڇا ڳڇا ڪري پوء اچبو آهي نه تعليم ڇو چوندا آهن انسان ته تعليم ضروري آهي فون ڪري اچبو آ ادا اچان تو وٽ فيملي ته ناهي پڇا ڳڇا ڪري پوء اچبو آ پوء اچبو آ. فون ته سائين ڪيم توهان کي مان هتي بيهي ڪري. هتي ڪئي ٿي نه دروازي تي بيهي ڪري دروازي تي بيهي ڪري ڪئي ٿي نه ڇو هيڏا ٿيلها کڻي آيا آهيو هي ڇا آهي هي ڇا آهي مان ته مان پوء توهان فليٽ ۾ رهو توهان رهو فليٽ ۾ مان نه ٿو رهان. ڇا ڪيان سائين. دادا منهنجي مٿان احسان ڪر هتان تون وڃ مان اڄ منهنجو بلڊ پريشر هاء لڳو پيو ٿي جي رڳ ڦاٽي يا مان اسپتال ۾ داخل ٿيم ته سڄو تعاون تو تي پوندو اٿ هتان اٿ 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 ڳوٺ مان آيو هوس ٻه ڏينهن رهڻو چاٻي کڻ مان چاٻي بند ٿو ڪيان هلو بجلي ڪونهي ڪو پگهر پگهر لڳا پيو ٿيلها ڀري اچو ٿورو ساهه پٽيان ته وزن آ سڀاڻي به ساهه پٽجانء هوڏي ٻاهر وڃي پچ اسان اسان وڃون ٿا هل نڪر هي خدا هي مار کان پوندئي نڪر هل هاڻي هل هيڏي تڪي ڇا ٿو هل اتان نئي ته اڳ ۾ فون ڪري اچبي آ هيڏو ٿيلهو کڻي آيو آ ته مان ڳوٺ ٿو وڃان ڪر هوڏي اڳي مون ڪر اڳي مون ڪر ته ڪري نه ٿاٻڙجي هي حالت آ منهنجي بند ڪيا دروازو هل.